علیکم سنگت، ویلکم کریندے ہیں اپݨے یوٹیوب چینل شعیب ایس کے ولاگ تے۔ سنگت، ہک ویڈیو تہاکوں ݙکھینداں، ویڈیو ݙیکھو، اوں توں بعد وچ ڳالھ کریندے ہیں۔ تسی اڄ پنجاب نوں اپݨے توں وکھ کر لوو، میں ویہناں تہانوں کون پالدا۔ جا۔ ایں ویڈیو دے وچ جیڑھا بندہ ڳالھ کریندا پئے، اوندا ناں حسن بھٹی ہے۔ اے ٹک ٹاک دے اتے ویڈیو چلائی ہے کہ بھئی سرائیکی اگر پنجاب توں الگ تھیندن، مطلب علیحدہ صوبہ سرائیکستان بݨیندن، تاں اے رزق کتھوں کھاندن، روٹی کتھوں کھاندن، میں انہیں کوں ݙیہداں۔ سنگت، پہلی ڳالھ تاں اے ہے، میں ایکوں ریپلائی نہ می کرݨا چاہندا۔ ایں وجہ واسطے ریپلائی کیتی می کہ ایں غلط ڳالھ اے کیتی ہے، ہر کوئی اختلاف رکھدے سرائیکستان صوبے دے خلاف، او میں نہیں آہدا۔ لیکن ہک ڳالھ ایں اے غلط کیتی ہے کہ رزق کتھوں کھاندن، روٹی کتھوں کھاندن۔ سنگت، رزق دا مالک جیڑھا ہے، او اللہ تعالیٰ ہے۔ اے ساݙا ہر کہیں دا ایمان ہے۔ میݙا خیال ہے حسن بھٹی دا ایندے تے ایمان کونی، تے ایں وجہ واسطے ایں اے ڳالھ کیتی۔ میکوں ایں اختلاف دی وجہ کہ میں ویڈیو بݨائی ہے۔ تے سنگت، ایکوں اساں آہدے ہیں کہ توں اختلاف رکھ، اساں اے نہیں آہدے کہ توں ساݙے سرائیکستان صوبے دے نال اختلاف نہ رکھ، تیکوں اپݨی رائے رکھݨ دا حق ہے، لیکن اللہ تعالیٰ دی ذات دے نال پنگا نہ گھن۔ اللہ تعالیٰ رزق ساکوں ݙیوݨے، تیں نہیں ݙیوݨا۔ باقی جتنے وی کارکن ہن سرائیکستان صوبے دے واسطے، او اپݨا ہمت نہ ہارن۔ اللہ تعالیٰ انشاءاللہ ساݙی کاوشیں کوں، ساݙے کم کوں رنگ لیسی اور انشاءاللہ ساݙا ہک ݙینہہ علیحدہ صوبہ سرائیکستان ہوسی۔ باقی اے جے اے، او آہدن نا، کتے بھونکدے رہ ویندن۔ ہک دانا ڳالھ کیتی ہئی کہ اگر تساں بھونکݨ والے کتے کوں وٹے مریندے رہ ویسو تے تساں منزل تے نہیں وے پہنچ سڳدے۔ او اے ڳالھ بالکل حقیقت کیتی ہے کہ اگر اساں عملی زندگی دے وچ وی ݙیکھوں، اگر کتے کوں ہی وٹے مریندے رہ ونڄوں تاں اساں منزل تے نہیں پہنچ سڳدے، کیونکہ ہر راہ نال کتا بھونکدے۔ اور انشاءاللہ میں جتنے وی سرائیکستان دے کارکن ہن، جتنے وی ایں بھاگ دوڑ وچ لڳے ہن صوبہ سرائیکستان دے واسطے، انہیں کوں میں آہداں کہ پختہ عزم رہو، انشاءاللہ تعالیٰ اساں اپݨا سرائیکستان صوبہ گھن کے رہسوں۔ دوستو، امید کرینداں تہاکوں ولاگ اچھا لڳا ہوسی۔ ولاگ اچھا لڳا ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو تے کمنٹ وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔